السلام علیکم، میں مظفر، تساں ݙیہدے پئے مظفر یوٹیوب چینل۔ اڄ دا پروگرام ہے، مستری کے کیتیاں نے؟ ہݨ ݙس بھائی۔ بورڈ بݨیندے پئے ہیں۔ اچھا۔ ہاں۔ اے اندروں والا سمجھی، اس توں اتنے تے بچسی۔ ٹھیک ہے۔ اے تاں ولاگ خراب تھی ویسی۔ سمجھ آ ڳئی۔ اتنا بھائی بوٹن نہ بڑے آ۔ اے کتھوں منگائے مستری؟ مستری تھاؤں علاقے دا ہے۔ اچھا۔ ہاں، اپݨا ماما ہے۔ اچھا۔ جی ہاں۔ اے کݙاں دا ماما ہے؟ ایہو مستری کݙاں دا ہے؟ ہائے۔ ݙسے۔ اے جݙݨ دے اساں ڄمے ساݙا ماما ہے۔ ہاں، تاں اس توں پہلے دا مستری ہے؟ ہاں، مستری نہیں، مستری اساں بݨائے اس کوں تے اڄ ساݙا استاد ہے۔ اچھا۔ ہاں۔ اچھا، تے اے ایہو مستری آئی جئیں آکھا ہئی جو بھائی، اونجے تاں اساں تہاݙے پچھوں جان ݙے ݙیسوں، لیکن کھوہاں والا کم اساں کوئی نہ کرے۔ ہاں، ڄݨے اماں آہدی ہے، کھوہاں دا کم نہیں کرنا۔ اچھا۔ اونجے تہاݙے پچھوں ساݙی جان ہی حاضر ہے۔ جان ہی حاضر ہے۔ ایویں مستری؟ ایویں، ایویں جی، ایویں تساں آکھسو ٹھیک ہے۔ اچھا۔ تیݙی صحت کیویں؟ میری صحت دا گزارا ہے تے تہاکوں ویڈیو چھپیندا ٻیٹھاں۔ اچھا، گزارا سانوں پتہ لڳے، گزارا ہے تے ویڈیو تے آندے پئے۔ ٻیا ہݨ تیݙا بور جوڑ؟ بور جوڑنا ہے۔ ہاں۔ چلو اڄ وت ہتھ ݙے ڳئی، میں آکھیا چلو ݙوری تے گریس تے او کیش ہوندا ہے سی ایل۔ C L. Mobil ڳولا میں نواں۔ اچھا۔ وچ رلائیسوں گریس۔ اچھا، سی ایل بݨائیسوں۔ سی ایل بݨائیسوں۔ صحیح۔ اے مستری دھواں ناساں والے پاسوں کیوں کڈھدا ہے؟ پچھوں تاں اڳے نکلے ودن، جݙاں دی شادی کیتی وے پچھوں نکلے۔ ایویں نا ممی۔ ہاں، ہݨ دھواں تاں نکل ڳیا۔ منہ چوں سگریٹ کھڑی ہے، دھواں نک چوں نکلݨا ہے۔ اتھے شنا ہک ہائی پلی۔ اچھا جی۔ اے تھی ڳئی ہے بند۔ صحیح۔ اے اساں سٹی آئی بھن۔ اڄ تساں اتھے بݨیندے پئے ہو بورڈ۔ ایویں ڳالھ ہے۔ ہاں، اے ہݨ پتہ نہیں کتنا عرصہ چلدا ہے۔ اے مستری، سگریٹ دا فائدہ کیڑھا ہوندا پیوݨ دا؟ ہاں، تاں ڳلدا ہے۔ تاں ڳلدا ہے؟ ہاں۔ اچھا، اونج نہیں ڳلدا؟ اونج چرکا ڳلسی، تکھا ڳل ہوئے۔ اچھا۔ ہاں۔ تہاݙا کم اڄ کل ڈاؤن ہے کہ چنڳا ہے؟ کم کہیں دا ساݙا؟ ہاں۔ ساݙا گزارا ریڑھا پیا، کݨکاں وہیندے پئے۔ اچھا۔ آپ چھٹی کیتی پئے، کم ہے پیا۔ چوکھے چھٹیاں ماری پئے؟ چھٹی ہے تقریباً مہینے کھن دی۔ اچھا۔ باجراں تے کیتی چھٹیاں، تاں چھٹی آندی پئی۔ ہاں، ہاں۔ جی۔ صحیح ہے۔ پٹھے تیݙے نہیں بݨے یار۔ پٹھے اس واری چس نہیں بݨی، کوئی بیج دا چکر بݨ ڳئے۔ بیج دا چکر ہے؟ ہاں۔ بیج ہکو نہیں ہوندے۔ بیج او ہکو ہے۔ کوئی مستری دا چکر لڳ ڳئے سٹݨ والے دا۔ ککڑ پروں اے کنڈاں والی نپیا نا۔ ککڑی دا ڈھڳ لڳا ودے، میں آپ رو پھردا پئے۔ ہن ملکو دیاں تے چھوڑی ݙو، میں تاں بیج چوݨی نہ گھدا اتنا پٹا۔ ملکو دیاں اساں نہ نپیندے جی۔ نہیں، نہیں۔ نہیں۔ کھو کے کھا سڳدے ہو۔ ملکو آہدا ہے۔ ملکو تے میں ویڈیو ونڄ بݨائی ہے اوندے بور تے۔ ڄݨے بور، ڄݨے ممی، ممی، ممی ہے۔ مستری ممی ہے۔ صحیح ڳالھ۔ پتہ نہیں تعریفاں تیݙیاں وݙیاں کیتیاں، تیں او ویڈیو ݙٹھی ہے یا نہیں۔ اڳلی ݙیہاڑ چاچا ظہور ایہا ڳالھ کیتی۔ ہاں۔ کہ ٻہوں اساں کم کرائے نا۔ ہاں۔ تیݙیاں لائناں توں پچھے بس۔ ہاں۔ اے رضو بروال ککڑ کھا سڳدا ہے۔ اے منی تے۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ کیا حال ہے؟ ہاں۔ ٻیا۔ ککڑی کیا حال ہے؟ ساریاں۔ رضو۔ تے روح تھیا کھڑے ککڑ نپ کے کوہ کے کھاوݨ تے۔ روح رضا نال کھاوݨ والا سانوں کھاوݨی پوسی چوری۔ ہن تیݙے یار او کے ناں اس تنویرے دیاں۔ او ودیاں۔ چھوڑی شے کہانی نے پٹھا چ۔ نہ بھائی، اللہ دے احسان ہے، اساں تے پاسے نہ کیا حال ہے؟ خیر ہے؟ اچھا۔ ٹھیک ہے۔ ساݙی جان کڈھ دی۔ دھیان، دھیان، دھیان۔ ساݙی جان تاں کڈھ دی، کوہوں چا تاں منع کائے نہیں۔ ہاں، ہاں، او میں تیݙے کھوہ وچ وڑدا۔ ہاں۔ شاہ کوہ ݙے ہو۔ اچھا۔ صحیح ہے۔ ٻیا۔ اے ملک ہک اور پئی گریس۔ اچھا، گریس لاوݨی۔ اے ہتھوڑی پیچکس ڳولا میں۔ ہاں، گریس لازمی لاوݨی۔ ہاں، اے ݙوری ٹھیک ہے؟ ݙوری ٹھیک۔ ہے تاں کئی کسی جئی لڳدی۔ او کھلی ݙوری جیڑھی ہوندی ہے نا۔ ہاں۔ او بڑی مزے آلی۔ اوہ کتھائیں ہائی صحیح پئی دی جا میں لدھی نہیں۔ اے ٹھیک ہے یا اوہ ڳولا؟ ٹھیک ہے، اے ہݨ کتھائیں۔ اچھا، ہائی صحیح، میں واتوں ٻال توں۔ اے موبلائل تے انجے وچ گھتے ویسن یا کوئی ڈبہ مکس کرݨ واسطے ڳولݨا؟ ݙیہدے ہیں کوئی سسٹم۔ اچھا۔ ݙیکھ، اساں پکھے تاں ݙیکھ، سوراخ ہے۔ ہاں، پہلی ڳالھ اے، کھڑا تاں ݙسدا ہے سر۔ نہ، ٹنگا نہ پیا۔ اے جھپ گھنے۔ اے تاں اڄ میں تکا ݙٹھا ہے۔ کل بور چلیندا ہویا تے روح نہیں آکھا، میں کھا ݙوری ݙیواں، وت میں کھا تے صحیح کر کے ݙوری۔ اصل سٹڈاں والا مسئلہ ہے نا۔ او رولا ہے نا۔ وت میں آکھے صحیح ݙوری تاں آوے نا۔ غلط ہے۔ ڳالھ تاں تیݙی صحیح ہے۔ ݙوری ہݨ کھڑی ڈھیر ساری۔ اچھا۔ صرف اے اڳاں نہیں جو تھیندا نا۔ لیکن اے پاݨی اتاں بھری ویندا ہے، پئے فل۔ ہاں۔ تے چیندا نہیں، اسے ݙوری دا رولا کوئی ٻیا ہے۔ لیک چوکھا کریندے؟ لیک تاں کوئی نہیں کریندا ایݙا۔ وا ݙوری دا تاں نہیں، وت تو وت کوئی ٻیا نہ بݨا۔ وت کنے ساہ گھندا ہوسی۔ اچھا۔ چوکھا عرصے کھڑا رہے تے وت نہ ہی چیندا۔ اے ہݨ تاں پٹھاں تے 10، 15 ݙینہاں بعد تاں چل ہی ویندا۔ ہر دفعہ چلائی تے نہ ہی چیندا۔